الله جي رسول جي زندگي ۾ بهترين نمونو آهي. زندگي گذارڻ چاهيو ٿا ته گذارڻ جو بهترين نمونو محمد مير جي زندگي. جيئڻ چاهيو ٿا ته جيئڻ جو ڀلو انداز اهو آ جيڪو محمد مير سيکاريو. کائو، پيئو، هلو، گهمو، سمهو، شاديون ڪيو، غميون، ڏک، سک، زندگي جا توهان تي جيڪي به لمحا اچن، رات ۾ هجو يا ڏينهن ۾، صبح هجي يا شام هجي، توهان جي لا زندگي گذارڻ جو ڀلو نمونو اهو آ جيڪو محمد مير هي آسماني اعلان آ، هي رب جو اعلان آ. سبحان الله. هڪڙا چون ٿا ته اسان جو آئيڊيل آ عمران خان، هڪڙا چون ٿا اسان جو آئيڊيل آ ذوالفقار علي ڀٽو، ڪي ڪنهن جا پيروڪار، ڪي ڪنهن جا پيروڪار، ڪي ڪرڪيٽ وارن جي پٺيان، ڪي فنڪارن جي پٺيان، ڪي اداڪارن جي پٺيان، ڪي سياسي ليڊرن جي پٺيان. رب فرمائي ٿو ته هر طريقي ۾ عزت ناهي، عزت آهي ته محمد جي پٺيان. ڪاميابي آ ته محمد جي طريقي ۾، جيئڻ جو مزو آ ته محمد مصطفيٰ جي طريقي ۾. ائين ته جانور به جيئن ٿا. جي اهو جنهن تي ٻورا کڻندا آهيو اهو به ته جيئي ٿو نه پيو. اهو جيڪو گهڙا تي بيٺو هوندو آ اهو به ته جيئي ٿو نه پيو. جيئڻ جي لاء ته جانور به جيئن ٿا، پکي پکڻ جيت جناور به جيئن ٿا، پر جيئڻ جو مزو آ محمد مصطفيٰ جي طريقي. جيڪو مديني واري جي طريقي تي هلندو آ نه، رستن تي هلندو آ، ملائڪ پنهنجا پر ان جي پيرن جي هيٺئون وڇائيندا. جتان ويندو اتي رحمت وسندي. ڳالهائيندو ته وات مان گلاب جي گلن وانگر خوشبو ايندي. محمد مصطفيٰ جي طريقي تي هلڻ وارو دنيا ۾ عزت وارو مرندو ته ان جي قبر تي به هيئن ڪافي قبا ڏسي آيو آهيان. واٽ تي الائي سارا قبا. هر ڪنهن جي قبر تي قبو نه هوندو آ. هر ڪنهن جي مزار تي ماڻهن جا ميلا نه هوندا آهن. هر ڪنهن جي قبر ائين عزت ۽ عظمت واري نه هوندي آ. اها عزت انهن کي ملندي آ جن جي سيني ۾ محمد مير جو فيض. سبحان الله سبحان الله سبحان الله. مديني واري سائين جو طريقو، سهڻي نبي جي سنت، شريعت، مصطفيٰ جي واٽ جيڪي وٺندا آهن، انهن جي قبر ۾ به عزت، قيامت جي ڏهاڙي ۾ اٿندا ته به اهي سڀني کان وڌيڪ عزت وارا. سبحان الله بيشڪ سبحان الله سبحان الله. منهنجو سفر هو هيڏي ڪشمور هيڏي پيو وڃان. هتو سيوهڻ کان لنگهيس منهنجو قلندر جو ديدار ڪندو وڃان. هزارين ماڻهو ويٺا آهن. هزارين ماڻهو هڪڙا ڦلا ٿا وڪڻن، هڪڙا پڙ ٿا وڪڻن، هڪڙا ملنگ ڪم ڪار نه ڪر پر قلندر جي نالي. هزارين ماڻهو. هزارين ماڻهو قلندر جي نالي تي پلجن ٿا. مزار ۾ اندر ويس، سوين ماڻهو ڪو قرآن پيو پڙهي، ڪو تلاوت پيو ڪري، ڪو قلندر جي مزار تي دعائون ويٺو گهري. مان چيو واهه جوان تنهنجي ڪمائي. ڪٿئون مرند کان آيو، ايران جو به آخري ڇيڙو آ. هي پاڪستان کان پوء ايران، ايران جو آخري ڇيڙو جيڪو آذربائيجان سان ٿو ملي، اتي هڪڙو صوبو آ، اتي هڪڙو علائقو آ مرند، هي پرديسي اتئون آيو، هتي نه گهر نه گهاٽ نه ٻچا نه مٽ نه مائٽ، قلندر جا نه عزيز. اعظم ٿو اچي سلام ڪري، ڪيڏي مهل صدر ٿو سلام ڪري، جنهن جي در کي به سون در لڳو پيو آ. سبحان الله. وري اتان ويس، سفر ڪندي ڪندي ڳڙهي خدا بخش کان گذر ٿيو، ڀٽي صاحب جي قبر. سوچيم ته ملڪ جو بادشاهه ان کي به سلام ڪندو وڃان. ڀٽي جي قبر تي ويس، هڪڙو ماڻهو سو به چوڪيدار گورنمينٽ جي طرفان پگهاردار ٻوهاري کڻيو بيٺو هو. هي وزير اعظم هيو، هو فقير پرديسي هيو. سبحان الله. معلوم ٿيو ته ڪرسيون اقتدار، تاج ۽ تخت جيسين جيئرو آ، ماڻهو سلامي به آهن، ماڻهو ان جي در تي به اچن ٿا، پر جي لٿو ته ڪير پڇي کنگهي ٿي پوي. حضرت سائين جن بيان فرمايو ته لاڙڪاڻي ۾ پير مٺا سائين جن جي درگاهه تي وڃان پيو، هڪڙي جاء تون گذريس، بنگلو هجي، هزارين ماڻهو بيٺا هجن، گاڏيون، موٽرون، ماڻهو پيادا، هزارين جي ميلو لڳل هجي. ڀلا هي ڇا جو ميلو آهي؟ چيسين وزير صاحب جيڪو کوڙو آهي نه، کوڙو صاحب آيل آهي، ماڻهو آيا آهن درخواستون کڻي، ڪي ملڻ وارا، ڪي وري چاپلوس. سمجهو ٿا نه؟ هروڀرو به وڏيرن جي پٺيان. ڪرسي مون کي چيلهه ۾ سور کوڙو صاحب سائين وزير آ. سائين جن فرمايو رات رهيس ۽ صبح جو وري واپس موٽيس. هڪڙو ماڻهو به ڪونهي. ابا هي ڪلهه ميلو لڳو پيو هو، چيسين رات هن کي وزارت تان لاهي ڇڏيو. رات وزارت تان لهي ويو. ميلا ٽٽي ويا، ماڻهن جا اچڻ وڃڻ، سلاميون بند ٿي ويون. جيسين ڪرسي هئي، ماڻهن عزت احترام پئي ڪيو، پر قلندر جي ڪلهه به ڪرسي قائم هئي، اڄ به ڪرسي قائم آ، قيامت تائين ڪرسي قلندر جي قائم رهندي. خدا وارن جي محفل ۾ وڃي ڏس يار هڪ واري. مديني واري سائين جي در جي جيڪو غلامي ڪندو آ، ان جي عزت آ، عظمت آ، شان آ، رفعت آ، بلندي آ، ماڻهن جي دلين ۾ ان جي لاء محبت پوندي آ. سبحان الله سبحان الله. نذراني جو پيتيون ٿا کولن، لک روپيا ٿا نڪرن، سون ٿا نڪرن. قلندر چئي ته ڪونه ٿو ته مون کي نذرانو ڏيو. هي عزت آ جيڪا وصال کان پوء، وفات کان پوء به قائم آ. اهو سبق آ، هو وزير اعظم آ، هي فقير آ، پرديسي مسافر آ. هاڻي هينئر شهباز شريف ويٺو آهي نه، ڪيتريون ٿيون روزگاريون ملنس. هتي پيٽرول ٿو چڙهي ته گارين جو ڪڙڪو آهي. برابر ڪرسي وارو آ، اقتدار وارو آ، پر ٽڪي جي دل ۾ عزت ناهي، ماڻهن جي دل ۾ ٽڪي جي محبت ناهي، پر هن وقت ۾ به دربار ويهڙ شريف تي وڃي ڏس ته الله وارن جي عزت ڇا آهي، درگاهه رحمت پور شريف ۾ وڃي ڏس الله وارن جي عزت ڇا آهي، درگاهه عاليه مشوري شريف ۾ وڃي ڏس، باقراڻي شريف ۾ وڃي ڏس، پير ڪوئي سائين جي درگاهه تي وڃي ڏس. الله سبحان الله بيشڪ بيشڪ. مير ڳوڙهيو پئسا ته ڪونه ڏيندو نه ته اچو منهنجي درگاهه تي. ماڻهو پنهنجي پيء جي قبر تي به ائين ڪونه ٿا وڃن جيئن پير ڳوڙهي تي ٿا وڃن. پريون امير پير آ، وڃي ڏسو ته ميلا متا پيا آهن. او مٺا هي سڀ محمدي فيض آ. جيڪو دلبر نبي جي در جي غلامي ڪندو، اتباع ڪندو، تابعداري ڪندو، پوء مديني وارو ان جي دل ۾ هڪڙو راز داخل ڪندو آ، جنهن کي فيض محمدي سڏبو آ. سنڌي ۾ چوندا آهن مڻيا، ادا ماڻهو مڻيا وارو آ. لک ماڻهو هيئن ويٺا هجن، پوء الله وارو ايندو، منهن ڏسي چوندو. نرڙ تي لکيل ڪونهي الله وارو آ پر ان جو منهن ٻڌائيندو آ، ان جو هلڻ پڌرو، ان جو ڳالهائڻ پڌرو، ان جي عزت عظمت خود بخود ماڻهن جي دلين ۾ الله پيدا ڪندو آ. خبر اٿو ڇو؟ محمد مصطفيٰ جو راز فيض ان جي سيني ۾ ايندو آ. تڏهن ڀٽائي فرمايو ته ماڻهو سڀ نه سهڻا، پکي سڀ نه هنج، ڪنهن ڪنهن ماڻهوء منجهه اچي بوء بهار جي. او اها بهار واري بوء جنهن کي ڀٽائي سڏيو، اها محمدي سرهاڻ آ، جيڪا محمد مير پنهنجي غلامن کي سرهاڻ لڳائيندو آ. الله وارن جو چهرو ڏس ته دل نه ڀربي، چوندو وري ڏسانس. ڀاڙا ڀري، ڪرايا ڀري وري وري ماڻهو ايندو. جهڙو ولي ظاهري زندگي ۾ هجي يا مزار ۾ ستل هجي، ان جي ماڻهن جي دلين ۾ محبت، الفت هوندي آ، ڇو ته ان جي اندر ۾ خوشبوء هوندي آ، محمدي فيض هوندو آ، انهن جي منهن ۾ مڻيا هوندي آ. سمجهو ٿا ڳالهه پهتي الائي ڪونه پهتي توهان تائين. مون سان گڏ ويٺا آهيو ۽ دڙو گهمڻ ويا آهيو. صحيح صحيح ٻڌائجو. ڳالهه منهنجي سمجهي توهان. پوء اهو محمدي فيض جنهن کي ذرڙو ملي وڃي. هاء هاء. ذرڙو ملي وڃي. هتي هتي ٻيڙا پار. سيوا ڪر سمونڊ جي، جتي جر وهي ٿو جال، سوين وهن سير ۾ ماڻڪ موتي لال، جي ماسو ملئي مال، ته به پوڄارا پر ٿئين. سبحان الله سبحان الله. سير، اڌ سير، ڪلا يا مڻ ته وڏي ڳالهه آ. ڀٽائي ٿو فرمائي ته ماسو ملئي مال ته به پوڄارا پر ٿئين. او مٺا قرآن فرمائي ٿو لقد ڪان لڪم في رسول الله اسوة حسنة توهان جي لاء عزت جو راز آ ته محمد جي زندگي ۾ آ. حضور وانگر جيئڻ سکو، کائڻ سکو، پيئڻ سکو، هلڻ سکو، گهمڻ سکو، منهنجي محمد جا تابعدار بڻجي وڃو، مان الله توهان جا سينا محمدي فيض سان ڀري پوء ڇا توهان کي به اهو ماسو کپي؟ ڪنهن کي ڪنهن کي کپي؟ سهڻي نبي جو فيض کپي. پوء توهان کي اسان کي ضروري آ ته سهڻي حبيب جي سنت تي هلون، شريعت تي هلون، طريقي تي هلون، ظاهر ۾ باطن ۾. مديني واري سائين جي تابعداري، سنت تي عمل، مهانڊو محمدي. زواري، پٽڪو، ذڪر، شريعت، سنت، نماز، روزو، خير جون ڳالهيون، چوري نه، زوري نه، زنا نه، شراب نه، بي ديني جا ڪم نه، بي حيائي جا ڪم نه، پراوا ننگ نه تڪڻا آهن، ظلم جا ڪم نه ڪرڻا آهن، پر جيڪو طريقو مديني واري سيکاريو آ، انهي تي هلندو وڃ ٻيڙا پار ٿيندا ويندا. چئو صلي الله عليڪ يا. يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله سڀئي پڙهو صلي الله عليڪ يا يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله وڏي آواز سان پڙهو صلي الله عليڪ يا يا رسول الله وسلم عليڪ يا. سبحان الله پوء ڇا توهان به مديني واري سائين جي فرمان کي مڃندؤ؟ سهڻي نبي جي طريقي تي هلندؤ؟ ڪهڙا ڪهڙا تيار آهيو؟ يار هڙئي تيار آهيو؟ بس هڪڙو اصول ياد ڪيو، هڪڙو طريقو، هڪڙي ڳالهه ياد ڪيو. 20 ڳالهيون ٻڌايانو ته ڪجهه ياد ڪجهه وسري وڃن هليون. هڪڙي ڳالهه ياد رکو، منهنجي سهڻي نبي جيڪا امت کي تعليم ڏني، تربيت ڪئي، سبق سيکاريا، جنهن سان فيض محمدي ملندو آ، اها مڻيا توهان ۾ به پيدا ٿيندي. ڪهڙي؟ حضرت نواس بن سمعان رضي الله تعالٰي عنه کان روايت آ، صحيح مسلم ۾ جامع ترمذي ۾ روايت آ، اصحابي ٿو چئي سألت رسول الله صلي الله عليه وسلم عن البر والاثم، مون چيو يا رسول الله قربان وڃان مون کي ٻڌاء ته نيڪي ڇا آهي بدي ڇا آهي؟ چڱائي ڇا آهي، برائي ڇا آهي، سٺائي ڇا آهي، گندائي ڇا آهي، چڱا ڪم ڪهڙا آهن، برا ڪم ڪهڙا آهن. هاڻي حضور جي لسٽ ڳڻائي نه، نماز سٺو ڪم آ، روزو سٺو ڪم آ، حج، زڪوات خيرات، نه. حضور لسٽ ڏنا ته زنا برو فعل آ، چوري، نشو، حرام خوري، رشوت، جوا، اهي برا ڪم نه، لسٽ نه ٻڌائي، نه نيڪين جي نه براين. اصحابي پڇيو يا رسول الله مون کي سيکاريو، ٻڌايو ته نيڪي ڇا آهي، برائي ڇا آهي، برا ڪم ڪهڙا آهن، چڱا ڪم ڪهڙا آهن. مديني واري سائين هڪڙو اصول ڏنو. سرڪار فرمايو، البر حسن الخلق، نيڪي آهي سهڻا اخلاق، سٺا اخلاق، سهڻو طريقو، ڳالهائڻ سٺو، هلڻ سٺو، کائڻ سٺو، پيئڻ سٺو، بيهڻ سٺو، ويهڻ سٺو، سهڻا اخلاق، بس سهڻا اخلاق ئي هلي. سبحان الله. والاثم ما حاڪ في صدرڪ، ۽ برائي اها آهي جيڪا تنهنجي دل ۾ کٽڪي، کٽڪي، کٽڪي سمجهو ٿا؟ جي نه سمجهو. هينئر هي ڪم ڪيان ٿو پر ماڻهو ڇا چوندا؟ بابي کي خبر پوندي ته ناراض ٿيندو، لڪي لڪي ڪندو، امان کي نه خبر پوي. ير مريد آهيان مرشد دلبر سائين کي خبر پئي ته سبحان الله جيڪا دل ۾ ڳالهه کٽڪي. ابا سائين کي جاء ڏيو. خوش آمد. حضرت علامه سائين ڏاتر ڏنا سائين ڀلي ڪر سائين. ڀلي ڪري آيا ڀلي ڪري آيا. توهان اسان جي مجلس جي رونق آهيو. سبحان الله. چڱائي اها آهي جيڪا سٺائي هجي، سٺا اخلاق هجن ۽ برائي اها آهي جيڪا. جيڪا دل ۾ کٽڪي، وڪرهت ان يطلع عليه الناس، تون سوچين ته ماڻهن کي شل خبر نه پوي. هي جيڪو ڪم ڪيان ٿو ماڻهن کي خبر نه پوي، کٽڪو دل ۾ پيدا ٿئي، اٽ کٽ ٿئي. دل ۾ ڪنبڻي ڏڪڻي ٿئي يا دل جي اندر هورا کورا ٿئي. سمجهي ويو؟ بس جنهن ڳالهه ۾ دل کٽڪي اهو ڪم ڇڏي ڏي، جنهن ڳالهه ۾ دل خوش هجي اهو ڪم ڪر، ڇو ته الصدق طمانينة، سچائي، نيڪائي دل جو اطمينان آ، قرار آ، فرحت آ، ۽ برائي ۾ دل ۾ هورا کورا کٽڪا. اهو هڪڙو اصول سمجهه ۾ آيو الائي ڪونه؟ جن سمجهيو آ سي هٿ مٿي کڻو، جي نه سمجهيو آ ته مان وري ٻڌايان. سائين فرمائن ٿا، چڱائي اها آهي جنهن ۾ تنهنجي دل مطمئن هجي. سچ ٻڌايو نماز پڙهندا آهيو ته دل خوش ٿيندي آهي؟ ڪنهن کي 5 روپيا خيرات ڏنو، مسجد ۾ ويو، درگاهه پير گهڻي تي ويو، سائين مولانا ڏاتر ڏني سان هٿ چميو، ۽ هڪڙو ڌاڙيل چور لچ آيو ان جا هٿ چمو. هو ته لٽيرو آ سائين. دل خوش ٿيندي؟ ڀلي ان جي ڏنڊي يا وڏي مڇن جي زور تي يا بندوق جي زور تي ڀلي پيرين به پوس، پر دل مطمئن نه ٿيندي. پر هي عالم آ، نه هن جي هٿ ۾ بندوق آ نه پسٽل آ، پر هن جا هٿ چمندي دل خوش ٿيندي ته مان عالم جا هٿ چميا. سائين فرمائن ٿا، نيڪي اها آهي جنهن ۾ دل خوش ٿئي، دل اطمينان واري، دل قرار ۽ فرحت واري ٿئي، اها نيڪي آ. پر جنهن ڳالهه ۾ دل کٽڪي، دل ۾ هورا کورا ٿئي، دل توهان جي مطمئن نه ٿئي، دل توهان جي پريشان ٿي وڃي، اهو گناهه آ، انهي کان بچو. بس اهو اٿو محمدي فيض. اوهان ڳالهه سمجهي ويو؟ هڪڙي ائين چوندا آهن نه ڪمري ۾ درياء بند، هڪڙي جملي ۾ سڄي طريقت سڄي شريعت سمائجي. بس زندگي ۾ پير گهڻي وارا اهو اصول ڌاريو، جنهن ڳالهه ۾ دل ۾ کٽ کٽ ٿئي ڇڏي ڏيو. توهان کي شريعت جو مسئلن جي خبر به ڪونهي، پڙهيل به ناهيو، مفتي به ناهيو، پر توهان جي دل مفتي آ، دل توهان جي توهان کي ٻڌائي. ائين جنهن به چيو آ لا اله الا الله محمد رسول الله صلي الله عليه وسلم، جنهن به ڪلمو پڙهيو آ نه، ان جي دل ۾ الله تعاليٰ هڪڙو قاضي ويهاريندو آ، مفتي ويهاريندو آ. چڱو ڪم ڪندين ته دل خوش ٿي ويندي، برو ڪم ڪندين ته دل ۾ کٽڪا پئجي ويندا. هاڻي توهان وڃي سڄي زندگي آزمائجو انهي ڳالهه کي. مسجد ۾ ايندين ته دل ٺري پوندئي، دل مطمئن ٿي ويندئي، دل خوش ٿي ويندئي. ۽ مڪان ۾ دل نه ٺرندي. شربت پيء، پاڻي پيء، چانهه پيء، دل نه کٽڪي، کٽڪندي، پر شراب پيئندين، ڀنگ پيئندين، نشو واپرائيندين، دل کٽڪندي. سگريٽ هٿ ۾ کڻندين، دل کٽڪندي. ڪير جهلڻ پرڻ وارو به ناهي، پر دل چوندي يار سٺو ڪم ڪونه ٿو ڪرين. آهي ڪنه نه؟ ها؟ توکان ڪا غلطي ٿي ويندي، دل کٽڪندئي ته چڱو ڪم نه ڪيو اٿئي. بس اهو آواز ٻڌڻ جي ڪوشش ڪيو، اندر آواز هلن ٿا پيا، برا آواز به هلن ٿا، چڱا آواز به هلن ٿا، پر پير ڳڻي وارا اسان غور نه ٿا ڪيون، ان تي عمل نه ٿا ڪيون، بس جي اهو عمل ڪرين نه، جيڪا دل سٺي صلاح ڏي، ان تي هل، جي دل بري ڳالهه. فيض آ تنهنجو سينو ڀرجي. سبحان الله. اها تعليم اٿئي قلندر جي. اها تعليم اٿئي ڀٽائيء جي. اهو سبق اٿئي مٺي پير رحمت پور واري جو. اهو سبق اٿئي سائين ويهڻ وارن جو. اهو سبق اٿئي مرشد ماتلي واري جو. الله الله. ته جنهن ڳالهه ۾ دل کٽڪي نه، ڇڏي ڏيو. ڪم نه ڪبو اهو. سمجهو؟ چئو صلي الله عليڪ يا رسول الله. وسلم عليڪ يا حبيب الله. امام ترمذي روايت آندي آ، صحيح ابن حبان ۾ روايت آ، حضرت ابو درداء اصحابي ٿو روايت ڪري، مديني واري سائين فرمايو، ما من شيء اثقل في ميزان المؤمن يوم القيامة من خلق حسن. جڏهن قيامت ۾ عمل ترندا، پٽ تارازي لڳندي. ترازي ۾ عمل ترندا، هيڏون نيڪيون هيڏون بديون، عمل ترندا. سائين فرمايو، جڏهن عملن جو وزن ٿيندو ته ڪا به نيڪي، ڪو به چڱو ڪم ايترو وزني نه هوندو جيترو تنهنجا سهڻا اخلاق، نيڪي تي هلڻ، اهو وزني عمل ٿيندو. سبحان الله ڪپهه جو هيڏو ڍيرو وجهو ترازي ۾ ۽ لوهه هيترڙو ڪير ڳرو ٿيندو؟ ان جو حجم مادو ٿورڙو آ پر وزن گهڻو آ. ڪپهه هيڏي آ پر وزن ٿورو آ. مٺا برابر ٻيا عمل چڱا به کوڙ هن، نيڪين جا ڪم کوڙ هن، پر سهڻا اخلاق، نيڪي جا ڪم جنهن تي دل مطمئن هجي، اهي جيڏي مهل وجهبا تارازيء ۾، سڀني عملن کان اهي ڳرا ٿيندا. سرڪار فرمايو، منهنجي سهڻي حبيب فرمايو، سئل رسول الله صلي الله عليه وسلم عن اڪثر ما يدخل الناس الجنه. اصحابن پڇيو يا رسول الله گهڻا ماڻهو جيڪي جنت ۾ ويندا گهڻا ڪهڙي عمل جي ڪري؟ گهڻا ماڻهو جنت ۾ ڪهڙي عمل جي ڪري ويندا؟ سائين فرمايو تقوي الله وحسن الخلق، هڪڙو الله کان ڊڄڻ، ٻيو سٺا سهڻا اخلاق، الله جو خوف ٻيو سٺا اخلاق، انهي ٻن ڳالهين جي ڪري اڪثر ماڻهو جنت ۾. بهشت ۾ جيڪي ويندا سٺن اخلاقن جي ڪري، الله جي خوف جي ڪري اڪثر ماڻهو جنت ۾ ويندا. وري پڇا ڪيائين، وسئل عن اڪثر ما يدخل الناس النار، يا رسول الله گهڻا ماڻهو جيڪي جهنم ۾ ويندا ان جو سبب ڪهڙو هوندو، ڪهڙي ڳالهه جي ڪري گهڻا ماڻهو دوزخ ڏي ويندا؟ سائين فرمايو، الفم والفرج، هڪڙو وات، هڪڙي زبان، ٻيو شرمگاهه، انهن ٻن ڳالهين جي ڪري گهڻا ماڻهو دوزخ ڏي ويندا. اڪثر ماڻهو جيڪي جهنم ۾ ويندا، پنهنجي زبان جي ڪري، گندي زبان، گندي گفتار، ڪنهن کي گار ڏنئي، ڪنهن جي گلا ڪيئي، ڪنهن کي گهٽيا لفظ ڳالهايائين، پنهنجي زبان سان گندا لفظ ڳالهايائين، اها زبان انهن کي جهنم ۾ ڪنڌ ڀر ڪيرائيندي. ۽ ٻيو شرمگاهه يعني زنا ڪيائين، ڇوڪري بازي ڪيائين، گندائي جا ڪم ڪيائين، بي فرماني جا ڪم ڪيائين، اهي گندا ڪم انهن کي جهنم ۾ اڇلائڻ وارا هوندا. چئو صلي الله. يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. قبلا اچو. مٿي. قبله سائين پير طريقت رهبر شريعت حضرت سائين ميان علي محمد رحمت الله دامت برڪاتهم العاليه کي هن سهڻي محفل ۾ اسين خوش آمديد چئون ٿا. سبحان الله. سائين جو اچڻ هن جماعت جي لاء خير ۽ برڪت وارو، رحمت ۽ عطا ۽ عنايت وارو. الله اڪبر يا رسول الله حق جاريا دم دست سڀئي دوست ويهي رهو زنده باد. او مٺا سائين فرمايو ته اڪثر ماڻهو جيڪي جهنم ڏي ويندا هڪڙو پنهنجي زبان جي ڪري ۽ ٻيو پنهنجي شرمگاهه جي ڪري. زبان سان گندا لفظ، پرائي گلا، پرائي گل، فلاڻو اهڙو، فلاڻو اهڙو، فلاڻو اهڙو. سائين فرمايو جيڪو پرائي گلا ٿو ڪري، الغيبة اشد من الزنا، گلا ڪرڻ زنا کان به برو فعل آهي. زنا، زنا ڪيڏو گندو، قبيح، شنيع فعل آ، پر زنا کان به گلا برو فعل آ، ڇو ته گلا ڪرڻ سان دلين ۾ ڪلفت، ڪدورت، نفرت پيدا ٿيندي آ، ٺهيل ڊهي ويندا، گهر اجڙي ويندا، دوستيون ڦٽي وينديون، رشتا ناتا ٽٽي پوندا، گلائن جي ڪري. ۽ هاڻي ماڻهو گلا کي گلا سمجهن ئي نٿا. اسان جا جيڪي وري مذهبي اڳواڻ آهن نه، اسان جا مذهبي ماڻهو، مولوي صاحب، پيش امام، خطيب، ويهه ته پرائي گلا، ويهندا ته پرائي شڪايت شروع ڪندا. ماڻهو، جاهل ماڻهو، غليظ گندا ماڻهو زنا ڪندا لڪي ۽ مولوي مسجدن ۾ ويهي پرائي گلا ڪندا. مسجد نبوي شريف ۾ ويٺا هجون، هڪڙو پير آ، هيئن اچي ويٺو، مان نالو نه کڻندم، جي نالو کڻان ته گلا ٿي ويندي، نالو نه ٿو کڻان، توهان نه ڏٺو آ نه توهان ان کي سڃاڻو ٿا، ان جي ڪري حقيقت توهان کي ٻڌايان ٿو، گلا اها هوندي آ، نالو وٺي ته غلام قادر هيئن آ، غلام قادر ڪو موجود نه هجي، پر پٺ جيڪا ڳالهه ڪري اها گلا آهي، هي ويٺو آ، مان هن کي حق سچ چوان ٿو، اها گلا ناهي. يا وري هي موجود نه هجي، نالو وٺي چوان وا غلام قادر ههڙو اٿو، غلام قادر ههڙو اٿو، اها گلا. يا مان ويٺو ڳالهه ڪيان، هي اچي وڃي، چپ ٿي وڃان، اها گلا آهي. متان هن کي خبر نه پوي، ڏکارو ٿيندو، اها گلا آهي. پر هڪڙي ماڻهو جي توهان کي خبر ناهي، ڪير آ، ڪنهن جي ڳالهه پئي ٿئي ۽ حقيقت جيڪڏهن ٻڌائجي ٿي ته اها گلا ناهي. مسجد نبوي شريف ۾ ويٺا هجون. پير صاحب آ، درگاهه وارو آ، اچ شروع ڪئين گلا، فلاڻو پير اهڙو، فلاڻو مولوي اهڙو، فلاڻو مفتي اهڙو، فلاڻو اهڙو، فلاڻو اهڙو. مان اٿيس، زمزم جو ڪولر پاسي ۾ پيو هجي، زمزم کڻي اچ، کڻي اچ. مان چيو هاڻي چپ ڪري الله ڪري جان ڇٽي. زمزم ڏنومانس، چيسين مون کي روزو آ. مان روزي سان مان چيو زمزم پاڪ پاڻي آ، پاڪيزه پاڻي آ ۽ حضرت ابراهيم خليل ۽ اسماعيل ذبيح جي سبيل آ، محمد مير هن پاڻي جي تعريف ڪئي آ، پاڪيزه پاڻي، اهو پاڪيزه پاڻي نه ٿو پي ۽ قرآن فرمائي ٿو ولا يغتب بعضڪم بعضا توهان مان هڪڙو ٻئي جي گلا نه ڪري، جيڪو پرائي گلا ٿو ڪري، ايحب احدڪم ان ياڪل لحم اخيه ميتا فڪرهتموه جيڪو پرائي گلا ٿو ڪري ڄڻ مئل ڀاء جو گوشت چٻاڙي ٿو کائي. مان چيو مئل ڀاء جو گوشت ويٺو ٿو مسجد نبوي ۾ کائين، پاڪ پاڻي نه ٿو پيئين، تنهنجو روزو.